آواز بلند رکھو انا للہ و انا الیہ راجعون، پھر رکھو انا للہ و انا الیہ راجعون، انا للہ و انا الیہ و انا للہ و انا الیہ راجعون، انا للہ۔ کہ اسی اپنے گھر تے علم لینے ہیں مولانا غازی عباس رحمۃ اللہ علیہ السلام، یہ علم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کا۔ نبی پاک نے سرکار امیر المومنین مولا علی علیہ السلام نے دیتا، انہوں نے امام حسین علیہ السلام نے دیتا اور امام حسین علیہ السلام نے غازی پاک نے دیتا۔ اسی وہ علم اپنے گھر سے لیں، تو یزید کا جھنڈا لاؤنا لا لیکن اس کہ یاد رکھی یزید دا جھنڈا جس گھر تے لے سے نا اس گھر امام ہی راندی بہن بھی راندی۔ ہائے ہائے سکے اے یاد رکھی جی دا جھنڈا لاؤنا تو پھر جھنڈا لانا تو پھر ہاں کردار بھی ہوئی اپنا۔ ہاں یہ تو وانڈ کیتی مولا۔ ہائے بھائی اشفاق نیٹ تے تساں دیکھو ہن اپاں گل کرنی گے ہن تو سوال جواب نیٹ تے ہو رہا ہے ہن ایک گل کرنی ہے سنگا اسا انہاں دے قاتلاں دا نام ہی نہیں لے سکتے۔ ہاں نہیں لا سکتے جی ہاں اسا مظلوم اتنے ہو گئے ہیں کہ ہن وقت آ گیا کہ اسی قاتل دا نام ہی نہیں لے سکتے۔ نہیں اس ویلے میں زیارت پڑھائی فوراً میں موبائل والے نوں آکھیا میں کہ اس ڈیلیٹ کر اور میں ایتھے کھلو کے ڈیلیٹ کر کچھ نہ ایسے اسی انہاں دا نام نہیں لے نام سکتے کتنے سب تو بڑی مظلومیت ہے۔ اے ہاں ہائے ہوں آصف علی نوں کڈیا گیا جی ہاں جی ہاں یہ واپس آ گیا اور دوے دے آ گئے کمیشن آئی بھائی بس اشرا اتنے نہ پڑے ہاں باقی اور انہوں دا کوئی احتساب ہی نہیں انہوں دا۔ اسلام آباد جو پہلے اسلام آباد دا کیتا نا اسلام آباد نہ آوے ہوں اڑ کے پاکستان دا کر دینا پورے پاکستان کی بھی نہیں پڑ سکتا۔ آج فیس بک پہ ایکشن کی اج میاں صاحب اپنا عقیدہ بچاؤنا سب تو مشکل ترین مشکل ترین اگر کسی مرحلے گزرے تو بڑا عقیدہ ہے بچاؤنا تھوڑے واسطے یہ نہیں ہو گیا کہ تھوڑی جان تو بھی زیادہ شروع بدے جاون نیلے تشریف یہ انشاءاللہ تعالی مولا دا فضل بدے جاون کتنیاں پابندیاں لگائی بازو کٹائے پھر کٹوا کے زیارتاں دے گئے بیٹے جوان دے کے ہاتھ دیتے اوکے آزاداری گلے سے پریشان یہ کیوں بچے اگے آ جاؤ اختر ہوں تو ونڈ ہوندی جاندی ہے بڑا چنگا کام ہو گئی ہے نکر کے آ گئے بس ہو گیا یہ گل ونڈ جڑی اگے آئی نا منافقانہ بسم اللہ الرحمن الرحیم انا للہ و انا الیہ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ
للہ و انا الیہ راجعون انا للہ و انا الیہ راجعون یہ بہت اچھی، یہ بہت بڑی تبلیغ ہے، بہت بڑی غلط بکواس۔ ہاں اور نہیں تو پولیس افسران تو دیکھ رہے ہیں کہ اشرف میں نہ جی بابا آ حسین شاہ جی پانی نس پانی نس ہائے تیر دلاش ہوتے اچا کہدن بیر نہیں آئی بے غیرت شام دے بس دیانے تے چالاش تے لوٹی پائی او کہیں مندری تے پیارے ماما کہیں آپ شاک لائی کہیں مندری تے کہیں آرے ماما کہیں آپ شاک لائی وجہ دیکھ لٹیندی لاش برادی کانڈ کر گئی زہرا میں صدقے ایک گل نہیں پائے پانچ کس کر ظالم ظلم ایک گل نہیں میں صدقے ہوں پائے پانچ کس میں صدقے ہوں کر ظالم ظلم دیا ایک نانے دا بیا بابے آسان میں صدقے ہوں ایک نانے دا بیا بابے دا تیجا گل بابا نکی شاہ صاحب جدہ کمینے ضربہ چلائیں غریب حسین راجرن گردن پھیری ہیں ظالم آدھا حسین تھک گیا بہت دعا پیا کریں غریب راجرن بھینی تے دید پئی ہے حقل مار کے آدھا کار قتل نہ سامنے ہے وہ بھینی کر کے کھنجا آ گئی ہے وہ کول میں دینا ہاتھ زلفاں میں صدقے ہوں میں صدقے بانسی میں پڑے ایک نہیں پائی ایک گل نہیں مائے پانچ کس دن کر ظالم ظلم زیادہ ایک نانے دا بیا بابے دا تری
जगल हसन मैं सच्चो दादा हुण खंजर चला ओ मैं सदके हूं तेरी गरीबी सदके आँख बंद करके हाय हाय आँखें खंजर चला आँख बंद करके दो आँखें क्यों वन वन हाय हाय गल मैं देती ओ गले मैं मैं सदके यासीन किधर बैठा मार यासीन बैठा मेरी मुक गई है तू वलवंज मैं सदके ए पग तलवार अमानत वंज दे में आन दिमाग ए नहीं दसना जिवें मैं लथा मडी बेवादी कुबरा को अखे नाल आराम लहाया आया विच बनदे प्यो सुबरा को निगरान ज़ैनब दे परदियां दा पईए पुछदी भैण सलाए आश मिल गया विच खैमे आंदे ज़ैनब दी लुटां रिदाए हुण केड़े वीर को छड़ मारा मैं कुना सियाबास भिराए जे लुट लई चादर ज़ैनब दी मर वैसी आयान दिमाए गाजी आदा हुण केड़े मशवरे आयो पुछ दे ओ हुण केड़े मशवरे आयो पुछ दी ते गुलाम तुदी ओ मेरे दिल ते खंजार चला गई है खामोशी गाजी आदा अज फजर वेले मिल वेंदी जंग लड़न दी जे आजादी हो पाए कीमत वेंदी ते ढलण तो पहला ज़ैनब दी आवाज बुलंद को इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन अल्लाह हर मोमिन दे गुनाह माफ फरमा इस मुल्क दी खैर फरमा इन नौजवानों दी खैर फरमा मेरे अल्लाह तू रहमत फरमा मेरे अल्लाह साडे वसण वास्ते तकड़ियां पाईयां साडियां कब्रां नूं मुनव्वर करन वास्ते दसी रही है फिरोज किवें पढ़ दो ना बंद हथ पाके शिमा दे खंजर दे विच मैं सदके की तवैण गरीब दे प्यासा को नाई ओ मैं सदके है वो दस मैं को मेरे प्यों दी के जी जेंदा कलमा पढ़दा ओदी जी दा पुत्र कर शर्म चा सिमार सकी
مر ویسی میرے بابے کو کھامات اکبر دیئے میں صدقے ہوں میں صدقے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ ایک باری فاتحہ پڑھ لو مظلوم کربلا نو ہدیہ دیتا اس سال ثواب جتنے توڑے مرحومین دنیا تو ٹور گا الحمدللہ حضور بس میرے کول آ جا مار سب بیٹھ میرے اِنَّا لِلَّهِ وَإِنَّا بابا کے بلند آکھو اِنَّا لِلَّهِ وَإِنَّا راجعون فاتحہ ہی تھرنا بہت دکی کی دے حضور بس فاتحہ منظور میں کربلا ہدیہ مرحومین اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ او تصویر دلاش اُتے اجا قیدن بین لائی میں صدقے ہوں او بے غیر شام دے وسدیاں نے چالاش پہ لوٹی او کہیں مندری کہیں آڑے ماما کہیں آپ شاہی او جو دیکھ لٹیں دی آئیو لاش برادی کانڈ کر گئی زہرا جائی جدا شمر نے آکھیاں ساڈے راضی کو آئے سجنوں سین او میں صدقے ہوں میں صدقے ہوں جدا شمر نے آکھیاں ساڈے راضی کو آئے سجنوں سین خنجر دے کروٹیا بدلی آئی کروں پاسے خنجر دے تلے غریب تک پیارو کیا دے غازی میرے وال چھڑا ہاتھ پائے بات پڑھو بال چھڑا بال چھڑا ایسی اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے YouTube چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔